ڪينال سمورا ڪينال سمورا سنڌو تي ڌاڙو سنڌو تي ڌاڙو ڪينال سمورا پنجاب توسان پنجاب توسان پاڪ توسان جهيڙو آ هن دريا خاطر جهيڙو آ هن دريا خاطر هن جيوت خاطر جهيڙو آ. جيئن اسان جي اڄ شادي نڪاح جي دوران اسان دعا گهري آهي ته سدائين سنڌو درياء وهندو رهي ۽ ڪينال پنجاب ٺاهن ٿا اهي نامنظور ٿيندا ۽ اسان جو سنڌو درياء هميشه وهندو ئي رهندو. نڪاح اڄ هيو اسان نڪاح جي ڏينهن دعا به گهري سين نڪاح مهل. ماشاءالله. مقابلو اهو سنڌو درياء وهندو رهي جيڪي نيڪال پنجاب ۾ ٺهندا اهي نامنظور ٿيندا. ڪينال جيڪي ٿين. ڪينال سمورا نامنظور. بابا اسان ادي گهوٽ چيو ته اسان جيڪو آهي پنهنجو هڪ دعا به گهري آهي نڪاح به ٿيو آهي ان دعا سان گڏ اسان اهو به چيو آهي ته ڪي ڪينال جيڪي ٺهن پئي ٿا اهي سنڌو تي اسان جي مٿان آبي هڪڙي دهشت گردي آهي اها ختم ٿئي اسان چئون ٿا اسان جا سنڌ اگر آباد آهي ته سنڌ سان ئي سڄي ٻين صوبن کي هن مان جيڪو آهي رسد به آهي ۽ اسان سنڌين جو اسان بلڪه پاڪستان جو وڏي مان وڏو ذريعو معاش هي سنڌو درياء آهي ٻيو ٻي اسان وٽ ٻي ڪا شيء ڪانهي ڪا سنڌ جا ماڻهو عام نام جيڪي آهن هاري هن ملاح هن انهن جو گذر هن سنڌو درياء تي آهي ۽ اگر جي پاڻي هي بند ٿي ويو ته هي شهرن ۾ جيڪو منڇر ڍنڍ کي پاڻي ڪونه ملندو ڪراچي کي پاڻي ڪونه ملندو درياء ڄامشوري کي پاڻي ڪونه ملندو حيدرآباد الائي ڪيترن شهرن کي هن درياء جي ڪري پاڻي مٺو ملي ويندو ۽ اگر جي اهو نه آيو ته پاڻي سيکيو ٿي ويندو زهر ٿي ويندو اسان جا ٻچڙا معصوم مفلوج پيدا ٿيندا. ڪينال سمورا ڪينال سمورا سنڌو تي ڌاڙو.